هڪ تحقيق مان اهو ثابت ٿيو آهي ته اڪيلي زندگي گذاريندڙ عورتن جي ڀيٽ ۾ مردن کي وڌيڪ نقصانن کي منهن ڏيڻو پوي ٿو ۽ انهن ۾ دل جي مرض ۾ مبتلا ٿيڻ جا امڪان وڌن ٿا. تحقيق ۾ اها ڳالهه سامهون آئي هئي ته شادي نه ڪرڻ جا ڪيترائي نقصان هوندا آهن ۽ خاص طور تي ڪنوارن مردن کي صحت جي مسئلن کي منهن ڏيڻو پوندو آهي. هڪ نئين تحقيق ۾ اها ڳالهه سامهون آئي ته شادي نه ڪرڻ سان مرد وڌيڪ نقصانن کي منهن ڏين ٿا. ڊينمارڪ جي ڪوپن هيگن يونيورسٽي ۾ 4835 ماڻهن کي شامل ڪيو ويو ۽ انهن جي رت جا نمونا ورتا ويا، جنهن جي ذريعي انهن جي جسم ۾ سوڄ جي گڏيل سطح جو جائزو ورتو ويو. ڪوپن هيگن يونيورسٽي جي پبلڪ هيلٿ ڊپارٽمينٽ ۾ research associate doctor Carolina Davidsen چيو ته تحقيق جي نتيجي مان اسان کي خبر پئي ته جن مردن جون شاديون نه ٿيون ۽ اهي گذريل هڪ سال کان اڪيلا زندگي گذاري رهيا آهن يا وري هنن وچ ۾ بريڪ اپ ٿي ويو آهي انهن مردن ۾ ورم جي سطح نمايان نظر آئي. هنن چيو ته بريڪ اپ يا طلاق باوجود ورم جي اها سطح عورتن ۾ وڌيڪ نظر نه آئي ۽ انهن ۾ اهڙو ڪو به اثر اسان جي علم ۾ نه آيو. جنهن مان ثابت ٿئي ٿو ته غير شادي شده مرد ورم يا جسماني سوڄ کي منهن ڏين ٿا، جيڪو دل جي مرض جو بنيادي سبب هوندو آهي. ڊاڪٽر ڊيوڊسن چيو ته تحقيق ۾ حصو وٺندڙ غير شادي شده يا طلاق يافته اڪيلي زندگي گذاريندڙ عورتن ۾ اها سطح نه هجڻ جو سبب اهو به ٿي سگهي ٿو ته ان تحقيق ۾ مردن جي ڀيٽ ۾ گهٽ عورتن حصو ورتو. خيال رهي ته شادي ڪرڻ عمر وڌڻ سان دماغ جي صحتمند رکڻ ۾ مدد فراهم ڪندو آهي ۽ ڊيمنيشيا جهڙن مرضن جو خطرو گهٽائي ٿو. وزٽ ڪيو عوامي آواز ميڊيا گروپ جي website Awami Awaz dot B K.